فأذن للذي استشهد شکل اغا نوجوان جنت تا داخل کرد اغا فرشتو بیا روتا چه بیا روتا بیا اغا نوجوان جنت تا داخل کرد چه کم نوجوان شہید سوائو پا جہاد چه شہید سوائو اور تقوی لحاظ سرا پرہیزگاری لحاظ سرا زیاد فرمائی ثم رجع الیہ بیا آغا فرشتو ما خوا کرالا یو نوجوان داخل کرا جنت تا او بل نوجوان جنت تا داخل کرا بیا آغا فرشتو ما خوا کرالا او ما تأویلا فقال ارجع فإنك لم يأن لك بعد فرمائی چه ما تا فرشتو ویجتو واپس لارسا تاوال دے جنت داخلی دار ٹیم لانا در آگلائی شکل اتا دے جنت داخلی دار ٹیم رئیسی بیبت جنت تا داخلی چونکہ آغا دو نوجوانان آخو شہیدان سوی ہو اوہو جامع شہادت نوشکڑا و وفات سوی ہو او حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالی عنہ آخو لازمداو خوب وینی فرمائی شمات آغا فرشتو روتا او مات ایلا ثم رجع الی فقال ارجع فإنك لم يأن لك بعد چتو واپس لارسا تاول آغا ٹیب لاردر اغلائی چتا جنت تا داخل فرمائی فأصبح طلحة يحدث به الناس فعجبوا لذلك چکل سبوز لائے حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا خوب خلق تا بیان کرائے صحابہ تا بیان کرائے شما خدا سے خوب بولی دائے آغا دو نوجوانان چاپا نبی کریم علیہ السلام باندے ایمان راوڑا ہو تو آغا دو نوجوانانو چی یو دا سے نوجوانو چی آز زیاد تقوادار پرہیزگار ہو انتہائی زیادہ ایماندار و تقوادار ہو اگرچہ صحابی رسول مقام دا چوک نظر رسائے خود دوام پر مقابلے چھے اغا صحابی زیادہ اور پر جہاد جو شہید سوائے ہو و فرمائی چھے ماں خوب دا ولید لائے چھے جنت نا و فرشتو روح تا او اغا صحابی رسول جنت تا گھٹ کڑائے داخل کڑا چاکم شاعت وفات سوائے ہو چاپ ظاہرہ باندے تقوادار پرہیزگار نش کرے دائے آغای جنت تا داخل کرائے بیا فرشتو روتا بیا دوم چا شہید سو آغای جنت تا داخل کرائے بیا ماتا لالا او ماتا دینا منے اولا چی ارجعو تو واپس لارسا فرمائے حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا خوب صحابہ تا بیانے صحابہ سے دا خوب دیر زیاد مشہور سلائے دیر زیاد شہرت یا واقعست آئے چی حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالیٰ دا سے خوب دلائے دا فبلغ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحدثوه الحدیثہ تو دا خبر نبی کریم علیہ السلام پورے ورسے دا نبی کریم علیہ السلام تا دا معلومات مسلو چه دغا سے حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالی عنہ خوب لدلائی دا او خلق تا بیان کرا دا خلق دیر اور باندے حیران دی چه دا آخر چه مہاجرہ وصلہ چه ظاہرہ باندے تقوادار پرہیزگار خود اغا صحابیو چه جہاد چه شہید سوائیو یو کال مخ چه دای شہید سوائیو او حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالی عنہ دینا من خوب وقت لائے چه جنت اللہ کریم اغا دوم صحابی داخل کرائے چا شاعتا دای وفات سوائیو نبی کریم علیہ السلام پر دے باندے خبر سلائے شکلہ نبی کریم علیہ السلام پر دے باندے خبر سلائے نبی کریم علیہ السلام فرمائی من ای